بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرینداں میرے سارے بھرا ٹھیک ہوسو۔ نویں سروں آئے ویڈیو چینل اتے تیکوں سبسکرائب کر گھنو، ولا شروع کروں اڄ دی ویڈیو۔ سعید منڈا ساݙے علاقے دا، میں تاں مفکر آدمی سمجھینداں۔ ہک ݙینہوار ٻیٹھے ہاسے، اوں آکھیے ہک ویگن ہے بندے دا، اوندے ٹائر جیڑھے ہن او ودن ڳلے۔ اونکوں روڈ دے اتے زݨکائی ودے، اونکوں بندے آہدے ہی ہن، یار تیݙے ٹائر ایہ کہیں ویلے نقصان کریسن، انہاں کوں بدلی کروا۔ او آہدے ہا کروا گھنسوں۔ ولا سڑک دے اتے ویندے ہوں، او ٹائر تھیندے بلاسٹ، ویگن کنٹرول نہیں آندی، بندے مر ویندن۔ ولا جلے انہاں بندے دی فاتحہ دے واسطے ڳئے ٻیٹھے ہوندوں، آہدے ٻیٹھے ہوندوں، یار اللہ دی مرضی۔ یار او ویگن دے اگر وقت دے اتے ٹائر تبدیل کروا گھنے ہا تے حادثہ پیش نہ آوے ہا۔ اینکوں اللہ دی مرضی نال جوڑ ݙتے وے۔ او آہدے اللہ دی مرضی اے ہے، اساں ایویں وݨ سریں یا کہیں چھاں دے اتے ٻیٹھوں تھے، کھٹڑے دے اتے، اتھائیں کوں اتوں ویگن آ ڈھائے ساݙے اتے، اساں موئے ونڄوں تے اے ہوسی اللہ دی مرضی۔ بھئی نہ اتھاں ویگن دا راہ ہا، نہ کوئی سڑک ہئی، اے کیویں آ پیا ہوسی اتھاں؟ اساں مسلمانیں کوں جیڑھا اے اللہ دی مرضی تے اللہ دی رضا آکھ کراہیں تے ٻہوں ساریاں نااہلیاں اور بدمعاشیاں لکا ݙتیاں ویندن، اے قابل افسوس ہن۔ ترقی یافتہ ملکیں دے وچ اینکوں مس مینجمنٹ آکھیا ویندے۔ جاپان دے وچ سونامی آیا ہا، شہری آبادی کوں ٻہوں وݙا نقصان پہنچا۔ انہیں سائنسدانیں ٻہہ کریں سر جوڑ تے سوچے کہ آئندہ پاݨی سمندر دے وچوں جو آوے ساݙے لوگیں کوں بربادی نہ ݙیوے، ایندا کوئی حل کڈھو۔ انہیں ٻہہ کے کنکریٹ دی ہک اتنی اچی دیوار ݙے ݙتی ہے کہ انہیں کہ ہݨ 20 فٹ پاݨی دیاں لہراں جو سمندر وچوں آون، او تہاکوں خراب نہ کریسن۔ کوئی ٻی اللہ دی ایہا آ پووے تے اوندے اساں ذمہ وار کائن سے۔ میں چھوٹا ہم ہی، درخواست جمال خان غربی دے وچ رہندے ہاسے، میکوں یاد ہے ایہو فلڈ آندا ہا۔ اوں ویلے لامحدود ہوندا ہا، ہݨ تھوڑا محدود کر ݙتا ڳئے وقت دے نال نال۔ پاݨی اونویں آندا کھڑے، بندے اونویں مردے پن، مال اونویں لڑھدا پئے، فصلاں اونویں برباد تھیندیاں پن۔ اچھا، میݙی آبزرویشن اے ہے کہ ہک بندہ زندگی دے وچ ہک دفعہ اچھا گھر بݨا سڳدے۔ اتھوں دے لوک او بدبخت لوک ہن کہ انہاں دی عمراں گزر ڳئی ہے، ہر سال جھڳا کوٹھا بݨیندے ہوئے، سر دی چھت بحال رکھیندے ہوئے، قیمتی جاناں ضائع تھی ونڄن، قیمتی مال مویشی لڑھ ویندن، اور پاݨی ایں صورت دے وچ آندے کہ ساݙیاں دھیریں بھیݨیں جتیاں نہیں پا سڳدیاں، بوچھݨ سر دے اتے نہیں رکھ سڳدیاں۔ اتنی سڈنلی پاݨی آ پوندے کہ بس ہر شے تہس نہس تھی تے رہ ویندی ہے۔ ساݙے جیڑھے گودے ہن گودے، معاشرے ساݙے دے وچ اصول ہے کہ او بندہ جیڑھا ݙکھ دے ویلے ساݙے ݙکھ دے اتے شامل نہیں تھیا، اساں ساری زندگی اوندے نال نبھا نہیں سے کریندے۔ او ساکوں نہیں بھمدا۔ لاجک ہوندی ہے کہ میں ݙکھا ہامی، میݙے اتے مصیبت ہے، یار اے کینجھا بندہ ہے، میݙا سائیں نہ بݨیا ہا، میݙے کولوں ہی نہ آیا ہا۔ ہݨ اساں جیڑھے ویلے ٻݙدے پئے ہاسے، مردے پئے ہاسے، ذلیل تھئے ودے ہاسے، اوں ویلے ساݙے گودے، ساݙے سردار، ساݙے بھتار ہن ساݙے کٹھے؟ جیلے راہ رستے سک ویسن، گارا مٹی تھپ کراہیں تساں چھتوں وی بݨا گھنسو، تہاکوں اپݨے موئے ہوئے پیارے وی بھلے کھڑے ہوسن، اے ہوں ویلے آ ویسن۔ اتھوں دے جیڑھے نکڑے گودے ہن، انہیں کنے لسٹاں گھنسن، کیندا بندہ موا ہا، ساکوں کتھاں ڄلݨا ہے۔ جیڑھے ویلے تساں اپݨا غم، تساں اپݨا ݙکھ بھلائی ٻیٹھے ہوسو، اے لوگ ہوں ویلے ولا آ ویسن۔ اچھا، ہنیں کرݨا اے ہا کہ تہاݙے واسطے حکومت دے وچ ٻہہ کراہیں آواز اٹھاوݨی ہے کہ اے ساݙے لوگیں کوں ہر سال بربادی آندی ہے، ایندی کوئی روک تھام کرو، کوئی چھوٹے ڈیمز بݨاؤ، ہیں پاݨی کوں کنٹرول کرو تاکہ لوگیں دا نقصان نہ تھیوے۔ اے نہیں اٹھیندے آواز۔ ریزن جیڑھا ساکوں سمجھ آندے، جیڑھی تباہی بربادی آندی ہے، اوندے بعد جیڑھی بین الاقوامی کمیونٹی یا ساݙے ملک دے مخیر لوگ پیسہ ݙیندن، فنڈنگ کریندن، اوندے وچ اپݨا حصہ پاترا مردے۔ کتھائیں اگر 100 روپے دا کم تھئے تے انہیں اتھاں لکھ روپیہ شو کر کریں بل کڈھا گھنݨ اور انہیں پیسے کوں آپس دے وچ ونڈݨے چا۔ انہیں the issue اے ہوندے۔ انہیں لوگیں ساݙے واسطے آواز نہیں اٹھائی، انہیں لوگیں ساݙے واسطے سکھ سہولت نہیں منگی۔ اساݙے بندے مر ڳئے، اساں پاݨی اچ جنازے چائی ودے رہ ڳیوں، ساکوں انہیں دے دفناوݨ دی کوئی جاہ نہیں ملی۔ اساں جیڑھا ݙکھ ہا، جیڑھی بکھ ہئی، کلھے سر دے اتے بھوڳی اے، تے کیا انہیں گوجیں دے تلے لڳݨ ضروری ہے؟ اے اساں کنے ووٹ گھن ویندن، اے اساں کنوں جیلے صبح پٹکی ٻدھ ویندن، اتھاں ونڄ کرائیں اے گودے بݨ ٻہندن۔ انہیں کوں ساݙا ݙکھ نہیں لڳدا۔ تے ساکوں کیا ضرورت پئی ہے جیڑھے ویلے ہر سال جھڳا ای ولا بݨاوݨے، رڑھ یا مال متاع ای ضائع کر ٻہݨے۔ پچھے کیہیں گودے، کیہیں سردار تے کیہیں کشائے۔ اپݨی نویں نسل کوں وی ایں عذاب کنے اگر تساں چھٹکارا ݙیوݨا ہے تاں پلیز انہیں کوں ہتھ ٻدھ کرائیں جان چھڑاؤ، انہیں کوں آکھو ونڄو، اساں کنے ووٹ شوٹ کائے نہیں۔ اساں بے آسرا، بے سہارا اور غربت دی دھکیں دھوڑیاں دی زندگی کلھے سر دے اتے جی گھنسوں۔ تساں نہ ساݙے سائیں، نہ اساں تہاݙی رعایا۔ بیدار تھی ونڄو، اللہ دے ناں تے بیدار تھی ونڄو، نہ تے تہاݙے ٻال ٻچے، انہیں دے ولا ٻال ٻچے ہیں محکومی اچ، ہیں غلامی اچ زندگی گزریسن کھڑے۔ ایہے جھڳے بݨائے کھڑے، ایہے جاناں ضائع کرائے کھڑے، ایہے فصلیں برباد کرائے کھڑے۔ میݙی ڳالھ کوں سچائے ضرور۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے، میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔